مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد. سأحاول تطبيق اللغة الفرنسية عن طريق الحوار. إذن هذا الحوار سيكون بين سعد وأميمة. سعد وأميمة. الفعل الأول الذي سنستعمله هو aimer. إذا سعد سيقول مثلا لأميمة: هل تحب القراءة؟ هل تحبي القراءة؟ إذا سعد: Est-ce que tu aimes lire؟ يمكنك أنت أيضا أو يمكنك أنت أيضا أن تطرح هذا السؤال عن شخص قريب لك، صديق، زوج أو زوجة أو أخت أو أي شخص قريب لك. إذا Est-ce que tu aimes lire؟ Est-ce que tu aimes lire؟ هل تحب القراءة؟ إذا لاحظوا معي: tu aimes، tu aimes. إذا قلنا tu aimes تحب. j'aime، j'aime أحب. j'aime أحب. tu aimes تحب. il aime يحب. إذا قلنا j'aime، إذا قلت مثلا j'aime فأنا أقول أحب. وإذا قلت tu aimes تحب، إذا قلت il aime هو يحب، il aime. أو هي تحب، elle aime، elle aime. هي تحب. est-ce que نقول est-ce qu'il aime. إذا نحذف les que، لأن إذا التقت و في que و il نحذف الأولى. إذا est-ce qu'il aime lire؟ هل هي تحب القراءة؟ est-ce qu'il aime lire؟ est-ce qu'il aime lire؟ est-ce que تعني هل، lire القراءة. إذا قلنا est-ce que tu aimes lire؟ est-ce que tu aimes lire؟ هل تحب القراءة؟ إذا يمكن أيضا أن نقول est-ce que nous aimons lire؟ هل نحب القراءة؟ nous aimons نحب. vous aimez تحبون. ils aiment يحبون. إذا الفعل الأول aimer. سأضع مجموعة من الأفعال في هذا الحوار لتطبيق اللغة الفرنسية. إذا est-ce que tu aimes lire؟ est-ce que tu aimes lire؟ أنت أو أنت حاولوا أن تكتبوا في مذكر أو في التعليق est-ce que tu aimes lire؟ est-ce que tu aimes lire؟ وحاولوا أن تنطقوها، حاولوا أن تنطقوها. est-ce que tu aimes lire؟ أميمة: oh oui j'adore lire. en fait je lis. لاحظوا استعملت الفعل lire ولي. je lis quelque chose chaque soir avant de me coucher. oh oui j'adore lire. en fait je lis quelque chose chaque soir avant de me coucher. إذن استعملت j'adore وأيضا je lis. وسأشرح أيضا لماذا لم أقم بتصريف الفعل lire، ولكن قبل أن أضع الألوان سأحاول الترجمة. إذن أميمة: oh oui نعم j'adore lire أحب القراءة. j'adore lire أحب القراءة. en fait في الواقع je lis quelque chose أقرأ شيئا. chaque soir كل مساء. avant de me coucher قبل النوم. avant قبل de me coucher النوم. إذن oh oui j'adore lire. en fait je lis quelque chose chaque soir avant de me coucher. oh oui. oh نعم j'adore je lis. وأيضا استعملت الفعل lire lire. إذا هنا j'adore lire عندما تريد أن تقولي أو تريد أن تقول أعشق بشدة القراءة.
إذا أحب جام j'adore أعشق أكثر من أحب. إذا سنكتب أعشق. إذا نعم أعشق القراءة. Oui j'adore lire. Oui j'adore lire. En fait في الواقع en fait في الواقع je lis أقرأ. je lis أقرأ. إذا هنا j'adore lire. lire لم نقم بتصريفها بقيت à l'infinitif أو في المصدر لأننا عندما يلتقي فعلين فإن الفعل الثاني يبقى à l'infinitif لا نغيره فقط نقوم بتصريف الفعل الأول وهذه قاعدة. إذا نقول j'adore lire. إذا أعشق القراءة. وإذا أردت أن أقول أو أردت أن تقول أنت تعشق تتكلم مع شخص آخر أنت تعشق ستقول tu adores. tu adores lire. tu adores lire. أنت تعشق القراءة نضيف s. tu adores lire. هو يعشق القراءة il adore lire. نحذف s. il adore lire. هو يعشق القراءة. nous adorons lire. vous adorez lire. ils adorent lire. إذن nous adorons نعشق. vous adorez تعشقون. ils adorent يعشقون lire. en fait في الواقع je lis quelque chose. أقرأ بعض الأشياء chaque soir كل مساء. إذن je lis أقرأ. tu lis أنت تقرأ. إذا أردت أن تقول أو أردت أن تقولي أنت تقرأ ستقول tu lis. tu lis تقرأ. tu lis تقرأ. il lit هو يقرأ. il lit. il lit هو يقرأ. nous lisons. إذا nous lisons نحن نقرأ. nous lisons. إذا أردت أن تقول نحن نقرأ بعض الأشياء quelque chose أو شيئا nous lisons quelque chose chaque soir. نحن نقرأ بعض الأشياء كل مساء. أو vous lisez quelque chose chaque soir. أنتم تقرؤون vous lisez. لاحظوا نكتبها vous lisez. ils lisent هم يقرؤون. ils lisent هم يقرؤون. ils lisent quelque chose chaque soir avant de coucher. يقرؤون أشياء كل مساء. ils lisent يقرؤون أشياء كل مساء. إذا ils lisent يقرؤون. إذا قمنا بتصريف الفعل aimer adorer lire. إذا أميمة قالت oh oui j'adore lire. En fait je lis quelque chose chaque soir avant de me coucher. إذا سعد سيقول إذا سعد qu'est-ce que tu préfères lire. ماذا تفضل أن تقرأ. qu'est-ce que tu préfères lire. qu'est-ce que tu préfères lire. ماذا تفضل أن تقرأ. qu'est-ce que tu préfères lire. إذن tu préfères نتكلم عن tu préfères تفضل. إذن إذا تكلمنا عن qu'est-ce que تعني ماذا. qu'est-ce que تعني ماذا. tu préfères تفضل lire أن تقرأ. lire أن تقرأ. إذن الفعل lire يقرأ. قلنا إذا تتابع فعلين فإن الفعل الثاني يبقى في المصدر لا نقوم بتصريفه. إذن qu'est-ce que tu préfères lire. يمكن أن نقول je préfère أفضل. tu préfères تفضل. إذن je préfère ونحذف s.
je préfère أفضل. tu préfères تفضل. إذا قلنا tu préfères تفضل il préfère يفضل هو il préfère و elle préfère هي تفضل. il préfère هو يفضل elle préfère هي تفضل. nous préférons نحن نفضل. nous préférons نفضل. vous préférez نضيف OZ أنتم تفضلون. vous préférez. il préfère هم يفضلون. il préfère هم يفضلون. إذن qu'est-ce qu'il préfère؟ إذا أردنا أن نقول ماذا يفضلون أن يقرأوا سنكتب qu'est-ce qu'il préfère lire لأن il مسبوقة بإي لذلك حذفنا لك. qu'est-ce qu'il préfère lire إذن qu'est-ce que tu préfères lire. إذن سعد يقول qu'est-ce que tu préfères lire. qu'est-ce que tu préfères lire ماذا تفضل أن تقرأ أو أن تقرأي. يتكلم مع أميمة إذن هي ستجيب ب je préfère أفضل. je préfère. إذن أميمة ça dépend. certains jours je préfère lire un roman, d'autres jours de la poésie. أميمة ça dépend. إذن ذلك نسبي أو حسب. ذلك نسبي أو نقول ça dépend حسب كل يوم مثلا حسب كل وقت حسب مزاجي مثلا. إذن ça dépend ذلك نسبي أو حسب نقول ça dépend إذن حسب شيء ما مثلا certains jours certains في بعض jours الأيام je préfère أفضل lire قراءة un roman رواية d'autres jours de la poésie وأيام أخرى شعرا أو الشعر. ça dépend. certains jours je préfère lire un roman d'autres jours de la poésie. إذن je préfère أفضل. قلنا je préfère أفضل tu préfères تفضل il préfère يفضل nous préférons نفضل vous préférez تفضلون. il préfère يفضلون هم. إذن الجمع. إذن قمنا بتصريف مجموعة من الأفعال. الآن سأطرح أسئلة. قلنا aimer. إذا أردت أن أقول أنا أحب أو أحب ماذا سأقول؟ adorer. إذا أردت أن أقول أنا أعشق أو أعشق ماذا سأقول؟ lire. إذا أردت أن أقول أقرأ أو أنا أقرأ ماذا سأقول؟ وأيضا préférer. إذا أردت أن أقول أنا أفضل أو أفضل ماذا سأقول؟ إذن aimer الفعل aimer يحب وadorer يعشق ولير يقرأ وpréférer يفضل. إذن إذا أردت أن أقول أحب سأقول j'aime. إذا أردت أن أقول أحب سأقول j'aime. وإذا أردت أن أقول أعشق سأقول j'adore. إذن أعشق أكثر من أحب. j'aime أحب. tu aimes تحب. il aime يحب. nous aimons نحب. vous aimez تحبون. ils aiment يحبون. j'adore أعشق. tu adores تعشق. il adore يعشق. nous adorons نعشق. vous adorez
تعشقون ils adorent يعشقون. إذن هنا قمت بتصريف الفعل aimer وأدوغي إلى الحاضر. إذا أردت أن أقول أقرأ، أنا أقرأ، سأقول je lis. وإذا أردت أن أقول أنت تقرأ سأقول tu lis. وإذا أردت أن أقول هو يقرأ سأقول il lit. وإذا أردت أن أقول نحن نقرأ سأقول nous lisons. وإذا أردت أن أقول أنتم تقرؤون سأقول vous lisez. وإذا أردت أن أقول هم يقرؤون سأقول ils lisent. وأيضا préfère الفعل préférer، إذا أردت أن أقول أفضل سأقول je préfère. وإذا أردت أن أقول تفضل سأقول tu préfères. وإذا أردت أن أقول هو يفضل سأقول il préfère. وإذا أردت أن أقول نحن نفضل سأقول nous préférons. وإذا أردت أن أقول أنتم تفضلون سأقول vous préférez. وإذا أردت أن أقول هم يفضلون سأقول ils préfèrent. إذن j'aime أحب، j'adore أعشق، je lis أقرأ، je préfère أفضل. وقد وضعت هذه الأفعال في الحوار، حاولوا أن تعيدوا الحوار وهو بسيط جدا، وحاولوا أن تجيبوا عن الأسئلة. واكتبوا هل الدرس بسيط أم صعب. اكتب نعم إن كان الدرس سهل أو بسيط، واكتب لا إن كان الدرس غير بسيط. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.